السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، ساݙا بکھر اڄ کل روزانہ ڈاکواں دی جکڑ دے وچ آیا کھڑوتا ہے۔ روزانہ کوئی نہ کوئی واردات تھیندی ہے۔ اڄ وی ساݙے بکھر دے وچ ہک ٻہوں وݙی واردات تھئی ہے۔ گڈولا پھاٹک دے اتے یونس عطار ہک پٹرول پمپ دا کم کریندن، کوٹلہ جام۔ اتھوں سویرے انہاں the manager تے نال ہک ٻیا بندہ، منیجر دا ناں اقبال عطار ہے، او تے ہک ٻیا بندہ، اے 10 لکھ روپیہ کیش بینک اچ جمع کراوݨ آندے پئے۔ پچھوں ترے بندے موٹر سائیکل دے اتے اے آئن۔ جیڑھلے گڈولا ریلوے پھاٹک دے وچ موٹر سائیکل آئے، کیونکہ اتھاں موٹر سائیکل بالکل سلو تھی ویندا ہے، جمپ ہے۔ جیڑھلے موٹر سائیکل اتھاں پہنچے، انہاں اڳوں موٹر سائیکل کر ݙتا تے فائر کر ݙتا نے۔ او ڈھہہ ڳئے ݙو بندے، انہاں کیش آلا تھیلا انہاں کول گھن گھدا۔ ولا ہوائی فائرنگ کریندے تے موٹر سائیکل ولا پچھاں موڑ کے لڳے ڳئے۔ اے سݨائے اس دی زبان اقبال عطار دی۔ جی سائیں، پیسے کھسے نے جی۔ تے مارک پچھوں نے فائرنگ کیتی نے، بندے لڳدے میاں والی علاقے دے۔ بگڑے بھورے لڳدے ہیں۔ کوئی پہچان تاں نہیں پئی۔ تے انشاءاللہ پولیس سارا صحیح تعاون کریندی پئی ہے۔ اساں پولیس دے بہت شکر گزار ہیں۔ انشاءاللہ کریسی، انشاءاللہ پولیس سارا کم انشاءاللہ کریسی۔ انشاءاللہ جا بکھر ڈی پی او صاحب ہے بیٹھے، جنگ جوان، تے انشاءاللہ سارا۔ جی دوستو، سݨ گھدا وے۔ او آہدن کہ جیڑھے اے ڈاکو ہن، اے ٻولی کول ایویں لڳدا جیویں میانوالی آلی سائیڈ تے ہوون۔ دوستو، سر اس ہفتے دے وچ اے چوتھی واردات ہے۔ کل رات 53 ٹی ڈی دے کول ہی ایہے ترے موٹر سائیکل آلے، احسان اللہ ہک بندہ ہے، او اپݨے دیرے توں نکلے، چوہدری افتخار دے دیرے تے ویندا پیا ہئی، اڳوں ڈاکو پھر ڳئن، اوندے کول موٹر سائیکل ہی کھس گھدا نے، بٹوا ہی کھس گھدا نے، 4000 روپے ہی کھس گھدا نے، شناختی کارڈ ہی کھس گھدا نے۔ اے رات دی واردات ہے۔ اڄ ݙینہہ دی اے واردات ہے۔ اس توں ݙو ݙیہاڑے پہلے دی 36 ٹی ڈی اے دے وچ ہک جوان کوں شہید کیتا نے، ہک کوں زخمی کیتا نے۔ اس توں ہک ݙیہاڑے پہلے واردات تھئی ہے، جیڑھا ہے، دریا خان دے وچ وپاری ولے آندن، جنہاں کول 7 لکھ روپیہ کھسن نے، ڈکیتی کیتی نے۔ مزاحمت دے وچ جیڑھے اڳوں پھرن جوان، انہاں دے وچوں ہک جوان کوں شہید کیتا نے، ݙو کوں اتھاں زخمی کیتا نے۔ اس توں 10، 15 ݙیہاڑے پچھاں محمود آلے کول خانسر دے اڳلے پاسوں پیپسی آلی گݙی کوں روکا نے، موٹر سائیکل وی 125 تے اس دے وچ انہاں کول کیش ہے 2 لکھ روپیہ، او وی کھسا نے۔ بکھر اس ٹائم یقین کرو کہ لٹ مار جتنی بکھر تھیندی پئی، کتھائیں وی نہیں تھیندی پئی۔ حالانکہ ہر پاسے ناکہ بندی وی تھی ویندی ہے، سمجھ نہیں آندی پئی، اے کوئی چھلاوا بݨ کے غائب تھی ویندن۔ انہاں دا کوئی نہ کوئی ایسا ٹھکاݨا ہے جیڑھا اے واردات کر کے فوراً اوں اپݨے ٹھکاݨے تے غائب تھی ویندن۔ اللہ پاک مہربانی کرے، اللہ پاک ساݙے تے رحم کرے یار۔ اتنی ڈکیتیاں تھیندیاں پئن تے قتل و غارت تھیندی پئی ہے کہ اس ٹائم ہر بندہ پریشان ہے۔ اے سی سی ٹی وی تصویر تہاکوں نظر آندی پئی ہوسی، اے میں اپݨے سورسز نال اے حاصل کیتی ہے۔ اے ترے بندے ہن جنہاں منہ دے اتے نقاب چاڑھا ہوئے تے 10 لکھ روپے دی ڈکیتی کیتی نے۔ ہر پاسے ڈاکو راج ہے، ڈاکو دن دناندے ودن۔ ایہے موٹر سائیکل 125 ہے، ایہے بندے جیڑھے واردات کریندے کھڑوتن۔ سمجھ توں بالاتر ہے کہ اے کیوں نہیں پولیس آلیاں دے ہتھیں آندے پئے۔ بہرحال، پولیس کوں 15 تے جیڑھے کال تھئی ہے، دستی موقع تے آئن، او اپݨی تفتیش کریندے پئن اور انشاءاللہ ڈی پی صاحب بڑا سخت ایکشن گھدا ہوئے۔ امید کافی ہے کہ اس دفعہ اے ڈاکو بچ نہیں سڳدے۔ نال سپیریئر کالج ہے، اتھوں وی سی سی ٹی وی دی فوٹیج حاصل کریندے پئن، ہک ٻئی ݙو جائیں توں کریندے پئن تے جدید طریقے نال تفتیش کریندے پئن۔ امید کافی ہے کہ گرفتار تھی ویسن۔ جوں جوں عید نزدیک آندی ویندی ہے، ڈاکے زیادہ تھیندے ویندن، جیڑھی سمجھ توں بالاتر ہے کہ اساں کیا کریسوں۔ خوف و ہراس اچ، یقین کرو۔ ہݨ پوزیشن اے ہے کہ اڄ ہک ݙو بنداں نال ڳالھ تھئی ہے، او آہدن اساں ہݨ ݙر کول منڈی دے اتے کوئی عید واسطے جانور خرید کرݨ نہ ویندے، ݙر کول۔ بھئی او نہ ہووے جی توں پیسے گھن کے نکلوں تے اڳوں جیڑھا ہے نا ولا ڈاکو پھر ونڄن، اساں کیا کریسوں؟ کہیں کول تاں اے پولیس والے بݨ کے تلاشی کریندن، پیسے کھس گھندن۔ اے ترے چار ݙیہاڑے پہلے ساݙی تحصیل منکیرہ دے بندے ڳئے ودے ہن گوجرانوالے۔ ہک بندے ݙو ٻکرے ویچن 1,80,000 روپے دے، یقین کرو پولیس والے بݨ کے آئن، تلاشی ݙے، اوندے کول 1 لکھ 80 گھن کے لڳے ڳئن۔ او بندہ روندا پیا ہئی کہ میں لٹا ڳیاں۔ جیڑھا اے 7 لکھ روپیہ داجل دے اورلے پاسوں لٹا نے، زندگی بھر دی او دن ساری جمع پونجی ہئی، جیندا اڄ اے 10 لکھ روپیہ لٹا ڳئے۔ کوئی اس ٹائم عوام کوں تحفظ دا احساس نہیں تھیندا پیا۔ اللہ پاک رحم کرے، اللہ پاک ساݙے حال تے رحم کرے، تے اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، تے اللہ پاک انہاں کوں غرق کرے، جیڑھے ہک منٹ اچ جمع پونجی کھس گھنن بندے کول، تھوڑی کُ مزاحمت کرو تاں فائر مار کے بندے کوں مار ݙیندن۔ اس ہفتے دے وچ ݙو جوان شہید تھی ڳئے، ݙو جوان، ترے زخمی۔ بندہ کیڑھے پاسے ونڄے؟ اللہ پاک ساݙا حامی و ناصر ہووے تے اللہ پاک تہاݙا وی حامی و ناصر ہووے۔ تے اللہ پاک کول دعا منگو یار کہ اے عید خیر نال گزر ونڄے۔ انشاءاللہ کل ملسوں وت کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔